علیکم سئیں۔ دوستو، اے سویل سرائیکی چینل دی طرفوں میں تہاݙا میزبان غیور بخاری حاضر ہاں۔ اساں اپݨے ایں یوٹیوب چینل توں، سویل سرائیکی توں، سرائیکی ادبی ثقافتی ویڈیوز تہاݙے نال سانجھیاں کریندے رہ ویندے ہیں۔ تے اساں اے ہک لائیو آوݨ والا سلسلہ ایویں پچھلے ہک ݙو ݙیہاڑیں توں شروع کیتے۔ ایندے اچ اوندی وجہ اے ہے کہ تہاݙی تے اساݙی ہک ݙوجھے نال چنڳی طرح سونہہ سنڄاݨ وی تھی سڳے، کوئی تہاݙے نال محبتاں سانجھیاں وی تھی سڳن، تہاݙے مشورے وی تساں توں گھدے ونڄن کہ ایں چینل کوں اساں مزید بہتر کیڑھے انداز اچ کر سڳدے ہیں۔ اساݙے ایں یوٹیوب چینل تے سب توں زیادہ جیڑھیاں ویڈیوز ݙٹھیاں ویندیاں پن، او ہن سرائیکی قصیں دیاں، سرائیکی لوک داستاناں، جیڑھیاں روہی اتے سرائیکی وسیب نال جڑیاں ہویاں ہن۔ او سرائیکی قصولی جیڑھے ہن، انہاں دے قصے تساں سڄݨ اساݙے ٻہوں پسند کریندے پئے ہو۔ دوستو، گزارش اے ہے کہ انہاں دے علاوہ وی اساݙے کجھ سلسلے ہن، جیویں سرائیکی شاعری ہے، اور سرائیکی ثقافتی میلے ہن، ایندے علاوہ سرائیکی ادیباں دے انٹرویوز ہن، سرائیکی وسیب دیاں خبراں ہن۔ ایندے علاوہ وی ڈھیر سارے ایہو جہے سلسلے ہن جیڑھے اساݙے یوٹیوب چینل تے تہاݙے نال سانجھے تھیندے رہ ویندن۔ تے ہݨ اساں جیڑھا سلسلہ اے شروع کیتے، اوندے چ اے ݙکھاوݨ دی کوشش کریندے پئے سے لائیو کہ اساں آوݨ والے 24 گھنٹے اچ کیڑھی ویڈیو تہاݙے نال سانجھی کریسوں۔ دوستو، جتھاں تساں اساݙے سرائیکی قصیں کوں محبت نال ݙیہدے پئے ہو، سݨدے پئے ہو، اتھاں اساݙی ہک اے گزارش وی ہے کہ تساں اساݙیاں باقی ویڈیوز کوں وی ݙیکھو وی سہی اور انہاں دے بارے اپݨے مفید مشورے وی ݙیوو۔ اور اساݙیاں ویڈیوز جے تہاکوں چنڳیاں لڳدین تاں انہاں دے حوالے نال محبت دا اظہار کمنٹ دی صورت اچ وی ضرور کرو۔ ایندے علاوہ تساں سرائیکی وسوں وچ کیا ݙیکھݨ چاہندے ہو؟ اگر تہاݙی کوئی سرائیکی وسیب وچ کوئی جگہ ہے، او ݙیکھݨ چاہندے وے، کوئی سرائیکی ادیب، کہیں سرائیکی ادیب دے حوالے نال تساں کہیں سرائیکی ادیب the interview سݨݨ چاہندے ہو، تاں اوں حوالے نال ضرور تساں اساݙے نال کمنٹ اچ اپݨی محبت اتے خواہش دا اظہار کیتا کرو۔ اساں کوشش کریسوں کہ تہاݙی اوں محبت اتے خواہش کوں ویڈیو دی صورت اچ ڈھال تے پیش کروں۔ ایندے علاوہ تساں اساݙے یوٹیوب چینل تے کجھ دوست جوائن تھن، میرے خیال اچ ایس اے غمگین، سوہݨا، بسم اللہ سئیں، بسم اللہ۔ حسن ملک سئیں، ٻہوں مہربانی سئیں، تہاݙیاں محبتاں سوہݨا، کرم نوازی کہ اساکوں جوائن کیتے وے۔ اور دوستو، اساں جیڑھا سلسلہ، مطلب، ایندے علاوہ کجھ سلسلے ہن جیڑھے تہاکوں پہلے ݙس چکے سے کہ سرائیکی حمد و نعت دا سلسلہ ہے۔ اڄ کل رمضان شریف ہے اور رمضان شریف دے احترام اچ اساں سرائیکی وسیب اچ تھیوݨ آلیاں محافل، جیندے وچ حمد و نعت دے حوالے نال ڈھیر سارا کم کیتا ڳئے، صوفیانہ رنگ ہے، ایویں عارفانہ کلام انہیں ݙیہاڑیں اچ سانجھا کریندے پئے سے۔ تے اساں کل جیڑھی ویڈیو تہاݙے نال شیئر کریسوں، اڄ کل تہاکوں ݙسیا ہاسے کہ اساں غلام عباس عاصی سئیں، جنہاں دا تعلق ترنڈہ محمد پناہ نال ہے، انہاں دی ہک ویڈیو تہاݙے نال شیئر کیتی ہیسے۔ اڄ 6:15 وڄے شام کوں او آن ایئر تھئی ہے۔ اور ایویں کل ہک جلال پور پیر والا دا ہک علاقہ ہے موضع صبرا، اتھوں دے ہک ٻہوں سوہݨے کلاسیکل فنکار ہن سئیں استاد اللہ وسایا انمول صاحب۔ انہاں دی اساں کل آوݨ آلے 24 گھنٹیاں اچ کہیں ویلے وی ہک ویڈیو سانجھی کریسوں، جیندا ہک تھوڑا جیہاں کلپ تہاݙے نال سانجھا کریندے سے۔ تساں ݙیکھو اور اپݨی محبت اتے رائے دا اظہار وی کمنٹ دی صورت وچ ضرور کریسو۔ میں او چلینا سئیں۔ الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، جب تک بکے نہ تھے کوئی پوچھتا نہ تھا، آپ نے خرید کر آقا مجھے انمول کر دیا۔ اور میں خود سوچتا ہوں کہ مانگوں بھلا کیا، میں خود سوچتا ہوں کہ مانگوں بھلا کیا، سمندر سے مانگوں میں شبنم کا قطرہ۔ میں بڑا مشکور ہاں، ممنون ہاں۔ مسافر نال الا پئے۔ اے ٻہوں وݙی درگاہ ہے، اے ٻہوں وݙی بارگاہ ہے۔ عبید اللہ سئیں، مہربانی سوہݨا۔ حسنین عباس میاں، ٻہوں شکریہ۔ حسنین عباس میثم اساݙے نال ہے، بڑا سوہݨا شاعر ہے، میرے خیال اچ اڄ کل سعودی عرب ہوندے۔ ایندی محبت۔ میں خود سوچتا ہوں کہ مانگوں بھلا کیا، سمندر سے مانگوں میں شبنم کا قطرہ، مجھے شرم آتی ہے خود مانگنے کو۔ مجھے شرم آتی ہے کچھ مانگنے کو، کہاں میری جھولی، کہاں یہ خزانہ۔ کہاں میری جھولی، کہاں یہ خزانہ۔ عاصی سئیں دے بعد پڑھݨا ہے تاں اپݨے آپ کوں رولے اچ پاوݨا۔ ایݙے وݙے جوان دے اتوں ایں آخر جیں بندے کوں ٹائم ݙتے نے، میں سادات کرام دا شکریہ ادا کرینا۔ بالکل غیور سئیں، میں ایں قابل نہیں کہ کوئی سݨاواں، لیکن اتنا ماݨ ہے کہ جتیاں جوڑے استاداں دیاں، خدمت کیتی ہے انہاں لوگاں دی، جنہاں خیرات ݙتی ہے، الحمدللہ۔ دوستو، محفل کافی دیر توں جاری و ساری ہے۔ بڑیاں ڈھڳ ڈھڳ ویلاں ݙتے نے، بڑا ذوق ݙکھائے نے، میکوں بالکل ویل نہیں ݙیوݨی۔ تے میکوں ویل نہیں ݙیوݨا۔ غیور سئیں بڑا جملہ مکمل کیتے، ویل نہ ݙیوائے۔ نعرۂ حیدری۔ بازار وچ کل ہجر دے بیمار کوں نچدا ݙٹھم۔ واہ واہ، بازار وچ کل ہجر دے بیمار کوں نچدا ݙٹھم۔ ذوق تھئے قبلہ، میں شاعر نہیں۔ بازار وچ کل ہجر دے بیمار کوں نچدا ݙٹھم۔ لب دے کہیں دا ورد ہا، لاچار کوں نچدا ݙٹھم۔ مرشد، آخری شعر۔ ہن بازاری لوگ لیکن، ہن بازاری لوگ لیکن عشق دا ہا امتحان۔ ہن بازاری لوگ لیکن عشق دا ہا امتحان۔ یوسف جو ڳئے بازار وچ بازار کوں نچدا ݙٹھم۔ شک پونے نادان ہا، ہا کافی حد تئیں بے عقل۔ بے گرہ جݙاں ایندے گفتار کوں نچدا ݙٹھم۔ تہاکوں اللہ سلامت رکھے۔ ایویں پنج چھی نعتاں، 40 50، میں جلال پور توں آیا نا سائیں۔ ہاں۔ میکوں ٻیٹ نہیں لڳدے۔ شہری تھیا، دیہاتاں ہی ہن۔ اللہ تہاکوں سلامت رکھے۔ جیڑھا بندہ خوش ٻیٹھے، سرکار دی بارگاہ درود پڑھے۔ میں بے حد مشکور ہاں اپݨے مرشد دا، جنہاں میکوں ایں لائق سمجھا، اتھاں دعوت ݙتی ہے۔ میں بے حد ممنون ہاں۔ درود پاک بآواز بلند پڑھو۔ میں سارے سڄݨاں کنوں، نعت خواناں کنوں، شعراء کنوں ہتھ ٻدھ تے اجازت گھناں۔ جیویں سئیں، جیویں۔ واہ واہ۔ کھلی وہ زلف تو کیسی حسین رات ہوئی۔ اچھا۔ کھلی وہ زلف تو کیسی حسین رات ہوئی۔ نظر اٹھی تو تخلیق کائنات ہوئی۔ کھلی وہ زلف تو کیسی حسین رات ہوئی۔ نظر اٹھی تو تخلیق کائنات ہوئی۔ میرا دین ہے عنبر وارثی بخدا عشق محمدی۔ میرا ذکر و فکر ہے بس یہی، صلوا علیہ وآلہ۔ وسدے رہو۔ سرکار دی معراج دے حوالے نال ݙو شعر نعت دے، ولے غزل، جیندے چند آثار ہوسن، انشاءاللہ ول میری حاضری مکمل ہوسی۔ رب عالم نے تجھ کو بلایا وہاں۔ رب عالم نے تجھ کو بلایا وہاں، جس جگہ پر کسی کو بلایا نہیں۔ رب عالم نے تجھ کو بلایا وہاں۔ دوستو، اے استاد اللہ وسایا انمول سئیں ہن، جیڑھے پچھلے سال اساݙے برادر مکرم سید شہزاد حسین گیلانی سئیں دے بابا سئیں دے عرس تے تشریف گھن آئے ہن۔ انہاں کنوں اساں انہیں دے سریلے تے سوہݨے الا اچ کجھ چیزاں سݨیاں ہن، جیڑھیاں انشاءاللہ انہیں آوݨ آلے 24 گھنٹیاں اچ تہاݙے نال اساں سانجھیاں کریسوں۔ اور ول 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 ایہا ہکا ارداس ہے کہ تساں اپݨیاں محبتاں دا اظہار کمنٹ اچ کرو اور اساکوں اے ضرور ݙسو کہ اساݙا اے پندھ تہاکوں کیویں لڳدا پئے۔ ایندے علاوہ جیکر تہاکوں اساݙیاں ویڈیوز چنڳیاں لڳدین اور تہاکوں دل کریندے کہ انہاں کوں سرائیکی زبان و ادب دے ودھارے سانگے وس وسیب اچ کھنڈایا ونڄے، تاں اساݙیاں ویڈیوز دے، اساݙے چینل the link جیڑھا ہے تساں اپݨی سنگت نال، اپݨے دوستاں نال، سڄݨاں نال ایکوں ضرور شیئر کرو، تاں جو اساݙا اے پندھ مزید سوہݨے انداز اچ اڳونہاں تھی سڳے۔ انشاءاللہ کل ولا کہیں ہک نویں ویڈیو دے حوالے نال تہاݙے نال سانجھے تھیسوں۔ حالی دی گھڑی موکل، اللہ ٻیلی۔ ٻہوں شکریہ سئیں، کرم نوازی۔